پاک ایران سرحدی شہر تفتان میں واقع زیرو پوائنٹ دوستانہ گیٹ سے پاکستانی سامان پر گزشتہ 3 سالوں سے پابندی عائد ہے، جس سے مقامی دکانداروں اور چھوٹے تاجروں کو شدید مشکلات کا سامنا ہے۔ مقامی دکاندار اور تاجر نمائندوں نے وش نیوز سے بات کرتے ہوئے کہا کہ پاکستانی سامان پر پابندی ختم کی جائے، جو معاہدہ ہمارے ساتھ ہوا اس پر عمل درآمد کیا جائے تاکہ مقامی دکانداروں اور تاجروں کو فائدہ مل سکے۔ تفتان ءِ زیرو پوائنٹ انت، اے 2 ماہ بی پاچ بوتا، تو کجام کہ میر جاوہ انت یا تفتان انت، ایشی عوام ءِ خاطرا خوشحالی آتا۔ نون شہ ایران ءِ طرفا کجام کہ ایٹم انت، سامان انت ایرانی آ کاینت، و پاکستان ءِ کجام سیڈ ءَ کہ چیز انت آوانی سرا پائبندی ءَ ایران نیلیتے۔ تو اما شہ بالا حکام ءَ اپیل کنن، ہم ایران ءِ ہم اما وتی پاکستان ءِ وزیر اعظم صاحب ءَ کہ آ ہمے چیزاں بحال کننت تاکہ پاکستانی ایں چیزاں برونت ایران ءَ اور اے ہمے علاقہ ءِ تاجرانی خاطرا اور علاقہ ءِ مردمانی خاطرا اور ہمے مرز نشینانی خاطرا خوشحالی ءَ بیت، ہمیشاں نہ بنت۔ پاچ انت، اے جوانیں عملے۔ ایشی ایش انت کہ اے یک طرفہ پاچ انت، چہ ایشی خالی ایرانی تاجران فائدگ انت اور پاکستانی تاجران اور اے دکانداران چہ فائدگ نہ انت۔ اما شہ حکام بالا اے اپیل کنن کہ زیرو پوائنٹ تو پاچ بوتا، لیکن ایش بی کہ پاکستانی سامان ہم پہ ایران خاطر رو، ایشی خاطر اے پاکستانی مقامی گونڈیں تاجران گڑا فائدگ رسی۔ ہمے تفتان ءِ، پاکستان ءِ مخلوق ءِ و ایران ءِ مخلوق ءِ، میر جاوہ ءِ مخلوق ءِ یک روزگار ءِ یک ذریعہ ءِ۔ شمے زیرو پوائنٹ ءَ ہمے مخلوق ءِ سامان روان راشکا و شاشکا ایش کہ کار، لیکن بدقسمتی ءَ نوں 3 سال بوتگ کہ پاکستان ءِ یک سامان ءِ آشک نہ رو۔ شمے وجہ کہ ہمے پاکستانی دکانداراناں باز چی ءَ زور کئیت، افسوس کئیت کہ بھئی ہمے سامان ہم تو برو آشک پاکستان ءَ تنکہ پاکستان ءِ مخلوق ءِ نام گرگ بہ بی، لیکن بدقسمتی ءَ اے 3 سال انت پاکستان ءِ سامان آشک نہ رو، صرف اور صرف ایران ءِ سامان کئیت۔ لہذا ہمے اے سی صاحب ءَ اور ڈی سی صاحب ءَ ہمے درخواست انت کہ برائے مہربانی کہ آ ہمے گپ ءَ بجن کہ ہمے پاکستانی تاجرانی کہ ہرچی سامان است انت، باید ایشان ہم اجازت برسی، اے دکاندار وتی سامان کہ ہمے دکاندار گپتاں ایرش کت۔